سمجھو فیورٹ بسم اللہ قصیدے ڈھیرن بیوی دی عظمت نہیں لیکن ایک قصیدہ میں کوئی بہت پسند بسم اللہ اجازت دیو تنائے پہ کربلا وچ فر نوکر سنا بسم اللہ بیوی بی دی عظمت تے اونچی پڑھو سبحان اللہ نہیں اور دوسرا بھی حدیث دا ترجمہ پہلی سطر حدیث دا ترجمہ فرمان رسول بی بی دی عظمت ہاں بھائی اس تو بعد کے جناب نو صدر سنا وہ بھائی کبریا دارا جی اللہ دا پردہ ہے اللہ دا پردہ ہے اور نورانی تاج ہے احمد دے سردا ہے احمد دے سردا ہے فقیر مریم راج ہوا گل دی ملکہ فقیر مریم راج ہوا گل دی ملکہ اور دہر وجنات کے گراب طول ہے سلامت رکھے جی اور دہر وچ نات کے قرآن نکشا جی میں نائب کربلا وچ کھڑ کے انہاں بچے واسطے اتنی قضاوت کرسا بسم اللہ پتر نعمت ہے بے شک پتر منگتے ہیں نا بے شک بولو ہن میں دعا منگی جو مولا ایک نئی عرباس کو پہلے بیٹا دے جڑا حسین دے اکبر دا ماتمی حضرت منگتے ہیں نعمت منگتے ہیں رحمت او کو آکھا بندے جے کو رحمان بھیجے ہائے سبحان اللہ میرے دل وچ عرباس ہے جو وقت تھوڑا ہے بسم اللہ وقت تھوڑا ہے ٹو دی پوائنٹ جنرل بات میرے نال رہنا رحمت او ہے جے کو رحمان خود بھیجے نعمت منگی ویندی ہے رحمت خود خالق بھیجے دے ہن جملہ میں ذاکری نہ چھوڑ دے ہاں جملہ نئے بے کربلا چا کھا تے ایتھو دعا نہ ملے رحمت رحمان بھیجے دے واہ واہ
محمد رحمان دا نزول نعمت منگی ویندی اے سرچا نائب کربلا وچ بیٹھے عزت سیدہ دا جملہ کھن لگا جیڑا عالمین واسطے رحمت بن کے آئے سیدہ اون دے گھر رحمت بن کے آئی رحمت بن کے آئی او میرے نال رہو جناب کو عظمت سیدہ دا شعر سناوا ہاں بھائی رحمت عالم تے رب دی خاص رحمت ہے خاص رحمت ہے رحمت عالم تے رب دی خاص رحمت ہے خاص رحمت ہے درید دیکھر نبی منگتے
پڑھنا کوئی نہ بسم اللہ لیکن ہن پڑھدا کیا بات کیا دیکھو اچھا جی میرا بچنا ادھ جو بلا پڑھ یہ پروگرام بسم اللہ بسم اللہ میرے پانچ بیٹن تے چھواں جی اے قبر حسین تے ادا کر مالک زندگی کرے جی شیر دوبارہ پڑھوا بھائی نبی ادا سلطان ول تیرے خدا مالک راضی ہوئے ہاں بھائی نبی عطا سلطان ول تیرے